صوتا جيم زنبرنا يبعل أليكس نابو خبلكم أشحات جنزب يوريد خبراته أشحات جنزب إذا زي بحال جنزب أنا بس حدا أم بس أبكم تتصحفوا أنا غزاربكم كله فين تغيت وركم أشحات أنا بس أموري حدا أم بس خلي واجو يتصحفوا لكم أبو تصحفوا أبكم تفولتوا لكم أما $8 أما 300 $400 فين تغيت وركم أي تزاربكم أنا أبكم تتصحف سلازي بمليونات نيرو أشحات جنزب يوريد خبراته أشحات جنزب إذا زي بحال جنزب أنا بس حدا أم بس أقوم تزاربكم كلهم فين تغيت وركم أشحات أنا بس يموريدهم حدا أم بس خندي واجو يتصحفوا أبكم فوتوهم أما $8 أما 300 $400 فين تقول هاي تزارب Oh my god guys oh my god ready I love you guys. I love you guys. Oh my god. Oh my god. سلام كبرات تخاتات مدبي أبزر مو سلام كم بزح مباركسنا لما عند مدبي كم زي أبزارستن أبزي فيديو تكاتات الوزر لكم يكون كل تزعبا يحيزر لكم متأزر لكم نسرما اتقدامي بزعبا امدو زي أول سعيد حيزو متأزر له زعبا مالتيو أمونغو هزب تقراين هزبي إرتران سلام كورد اللو يمزولو اتقار استناتهم نسيو بسلام كنبر لنا كنتحقق لنا يمزلو اتخال اي مدبي دما كبراتي حوات بزعبا أليكس كلها نفلطينا أليكسن جاني دما كلها نفلطينا ازيو برتع زخونه جيم صوتا نيروم كغسغسلو دما قنيم كلها رينا ينخونينا اتي جيم كمي تزازيمو حبيرنا هنرينا ابوز ورده گفتات ابوز وردو انابس بسمام اديوم تقصروم أديهم نتون أنا بسي تقصرم يزبل كبرات يوات أتوم أنا بسك أشحات جنزبيم بمليونات جفتاتيو كورد نيرو مالتي كبرات يوات كنا من تاي جفت متيوم كنا من تاي فاكا أكيبهم يمسلكم بزخانة انكو عفت أرلهم مني تعويتو كمين يرو اتتصوتا حبيرنا ونكن رئينا اسكان عبت مدبي كبلكم ناي أول فيديو خاء حبيرنا نسمع يوسكا بزعبون كنزاربينا منقست إرترا لبو خفيتو سلس تعزبو إز السعب بالسرات كنقالحو فقيدو لنا يركب رجت سلام نمتقواس تدالو تاودي أفلا ماي نقلو صمدونا بولو إنه بوغن هاقريز فنو بالسرات هذا كلهم اكتيفيستات تقراي نسلام كلتي وزبتات تقم سرح نغت سرحو منقست إرترا زخل كلاي كونا نمو أبزدلوهم مو ساعات كتعاتون كتوصون تخوليهم إلكم يركب كلته اتي عبينا حقوس نبعت زسعبن نستغل كالت شراب رهان نبانا زغيرن بالسراتي دما انه سوزي من ستير فرا جست حق زنا لوزي ناي سلام كوريدور خفتار بدنبي يجيون منجست إرتراخ قبرلنا له لبل إمنتي زل زخبر كاوت حزب تقراي لومي رديئة هياتون مو تتسبب زبل أقول تسفى بتميت تحلف تنفاس ساي كتهلون يامو لكع كم حزب السودان زلاتنا قراس كتشا مقلنا روح كندحن دلواتي نامو إرترا جزا خوميا دحر دقيم بتميت تحلف تنفاس تقراواي كتهلون يا 300 سوسان ديغر تعصو تقرايون اي كتهلون يا
إلكم الله بريزيدنت هاجري تجادلاي إسياس أفورك زي أول سعيد زارو وزلو كما يتريقوا كبرات حوات تدقفوا دوالاس أي تدقفون حسابكم أب كومنت هابيو بزيادة دما منجسي إرترا بريزيدنت إسياس أفوركي نهزب تقراي زلو الرأية بأول جيرو تزاري ويكا يحليف الله هزب تقراي هزبنا يو لكع كمزن السودان جيرنا استقبلنا يوم اتان بلعاو قراس انجرا تخافيلنا خن ملعاينا إلنا نهزب السودان زتقبلنا يوم كم أدما نهزب تقراي كن قبولا نخلينا كم دليتكم كتموت صنات خوليكم كم غزاكم رأيوه اتان بلع حبير ناسي كنما قلعينا يبلو اللو كما يتري وازيا إذا ما نتجارو فكر له منه 14 سبقوا قنطارو سلعوا أبا سامرة سلسرعة إنه تجارون تسميدهم كسم دلهم يبل أبتا لمت صندوق رئيسه هينو قبل من يوم سعرنا تأوج فلتيا تأوج فلتيا سعرنا كم تنساتو ما بوليتيكا إرترا كم دلنا يمزقاتو زلو جرين لايت يهون على بوليتيكا تدركنا هريانا مرجعنا خندق اوكي لا فنتنا خندق يا نغاح تقراواي برهانه لفعاتي كواي يلفعل لي اندي زلو اب برهانه زلن خبرن مسارحتي بمخانو سمعنا حبنن وسن يبلون انا برهانن اما قلون كنرخبينا كمنا يزيهم طحلو خونكم سعقنا يكونن سلام كنسفني تعيلو اول مشيلك ناي تقراين ناي إيرتران ميدياتات نسلامن نمحبراوي متأثرن هزو تقراين هزو إيرتران نوع اللي نجل لومي مع بلاو وفر سلام تصمدو زحزو يبلو نودحاو بوي بزخونة نابتناتي رئيتو خيد أنا إذا تصمدو زبهال زلو يقبولون فرقاني خبراتيوات حجي أول سعيد تصمدايلو نفقري يزمر على أمبر أنا مجمرة أكاديمي جناتو كينات كجمرن كله بجاهم كينات عيد ليناني بفلاي زخلت تزارع بتقرنيا نسلام النفقر نزمر قدفو فقري يزد لينا كينات عيد ليناني لا تزاري به كسب ذا ساعة زياخا ملحسي كعصفكو نسلام النفقر يغوسغوس الله بفلاي دما زخلت تزارع بتقرنيا بحساب حبيرو نعبيت كغوسغوس كسوغم اتناتي دليتين تمرتين زيو قال أول لفعتين أبي تراخيبهم أسمر أبا عد قرات با زلام بسابا شامانا أول ما يحيزهم مزلو قال انزبل زينا كفسس يغنيو أتمل سحات سيري أنا برهانا تراخيبنا لنا جنا مسكالوت أكتيفيستن غازيت أنياتاتن بعبي بوليتيكا أنياتاتن ونكن الراخبينا ناتين ناي برهانا نركب أبي ونزبلكم موغن أبزبلكم حق الله إملسي ولا بتفرينا تراخيبنا أنتي لكم برهانة حق الله صمدو زعوتو له زعبي مستير معك أب مستيري سلازي أبي تراخيبنا أب تبرهانة زبولكم يملسو أنا برهانا كنراخب زبل حسب بمتاي كم زنقل ختحزكم فلما السبزي إرتراويان تقارو صلقوهم يوم يبل حدا حسب متصلي انتاوت يومنا حزب إرتران حزب تقراين وكيلات كوينهم زقلتونا زلو من يوم نحنا نحد حدنا خنبها هالو زقبانا زسلو علنا زلو أبز زعبي زمت صحتو قنالو سقاب ماسي خيزبلي أبكيناتينا تنحنا مو مريت زولدت تولد ناتقات أنا نبلديو ولاس كايدنا حطراتن تسلق قديدو بسلطنا قباب دلدل فقر زخون قنشلي هالو النازبلي ناشتو حواتنا أنت حجي خخوا قودم حجي خخ قاتلو ديم كبلو عيننا خريقو هاي انت هادو يكونن من يأكل كبلو خير كل كيزيتناتي تمرتين ويكا الزينا زم حلال فأنا نسلام النفقرني سلازي يقفون فرعان جن علاتني جن إذا حجي نسلام زقسقس وزلو نابناي كيناتن كالئن تنكل زلو خيكون يسجل كخون كايبولون بالمالتيو ندحركم وخينو أي دقفوني ندحرنا يبقى حقي نفقرن السنيت السلام ندحر كينو جن بالطعمي بخلت إيدي يقبلون فرعان من أربعة عبدك خوينكم زي تقبلوا ندحر هاليهم كا وريدكم نخوينات زمرو كيدكم أبت بايتا كبراتوا بخلتي وجنة زبل زلو
ምክንያቱ እዚ ክልተ ተዛራቢ ትግርኛ ሰላም የድልዮ ኣሎ ብፍላይ ህዝቢ ትግራይ ኣብዚ ዝሓለፈ ብጣዕሚ ተሃሲኑ ተጎዲኡ ይኽብራት ይዋት ስለዚ ህዝቢ ትግራይ ሰላም የድልዮ ኣሎ ክብራት ይዋት ኩናት እንድሕር ተኸፊቱ ከዓ ኣብ መሬት ትግራይ ክኸውን ትፆታ ስለዚ ህዝቢ ትግራይ ሰላም የድልዮ ኣሎ ሰላምን ፍቕርንሲ የድልዮ ኣሎ እቱም ሰባት ክንደይ ህዝቢ ትግራይ እኮ ሃብታማት ዝነበሩ ናብ ድኽነት ተመሊሶም ብሰንኪ እዚ ኩናት ዝነበረ ማለት እዩ ብሰንኪ እዚ ኩናት ከዓ እኮ ክሳብዛ ሰዓት እዚኣ ተማዛቢሎም ኣለዉ ክቡራት ይዋት ስለዚ ከይተፃባፀብና ገለ ኸይበልና ማለት ዝፍረድ ነገር ዝፃባፀብ ተሊ ብሕጊ ንሕና ከም ህዝቢ ግን ንሰላምን ንፍቕርን ክንዝምር ግበአና እዩ ዝበደለን ዝተባዳደለን ድሕር ሃሊ ብሕጊ ተሓታተቱ እዚ ፀገም ዘለዎ ይኮነን ንሕና ከም ህዝቢ ግን ንሰላምን ንፍቕርን ክንዝምር ይግበአና እዩ ብፍላይ ኣብ ደገ ዘለና ክቡራት ይዋት ኣብ ዲያስፖራ ዘለና ካባያት ሒስካ ንሰላምን ንፍቕርን ንዘምር ወሸለ እቶም ህዝቢ እቶም መንግስቲ ንሰላም ዘሚሮም ወሸለ ክቡራት ይዋት ካብኡን ላዕል ዳእሞ እንታይ ንሰላም ክንድዘመሩ ኖ ኣይፋል ክንብል ኣይንኽእልን ካልእ ሽርሕን ተንኮል እንድሕር ሃሊ ንዑ እንዳነቐፍና ክንከይድ ፅቡቅ እዩ ካብኡ ሓሊፍካ ግን እዚ ናይ ኣወል ስዒድ ሕጂ ብዛ ሰዓት እዚኣ ኣምፂዎ ዘሎ ንሰላም ንሕና ንሰላም ኢና ንጉስጉስ ዝብሎ ዘሎ ይቕበሎን ፈረኣን እያ ንኽንፍናን ምክንያቱ ሰላም እዩ ዘድልየና እቱም ሰባት እቲ ትማሊ ንዓይ ዝተቐበለኒ ትግራዋይ ወይ ከዓ ዝተቐበለትኒ ኣደ ትግራዋይ ሰላም ጌራ ክትነብር እየ ዝደላ ኣነ ሽግር እንድሕር ሃልይዋ ከዓ ናብ ኤርትራ ክትከይድ ኣብ ኤርትራ ዘሎ ሽግር እንድሕር ሃልይዋ ከዓ ናብ ትግራይ ክኸይድ ብፍቕርን ብስኒትን ኢለኩም እየ ከምቲ ኩሉ ግዜ ልክዕ ከምዚ ናይ ኤሮጳ ተደሊኻ ከም ድሌትካ ናብ ሽወደን ትኸይድ ተደሊኻ ከም ድሌትካ ናብ ሆላንድ ትኸይድ ልክዕ ከምኡ ድማ ኤርትራን ኢትዮጵያን ክትከውን እየ ዝደሊ ምስ ትግራይ ጥራይ ዘይኮነስ ብሓፈሻ ምስ ኢትዮጵያ እዩ ሰላም ዘድልየና ክቡራት ይዋት ብሓፈሻ ምስ ቀርኒ ኣፍሪቃ ብምሉእ ሰላም የድልየና ብሓፈሻ ምስ ዓለም ሙሉእ ሰላም የድልየና ጽባቕን ብሉጽነቱን ኣበራትን ጸገማትን ዘይተነፍጎ ተፈጥሮኣዊ ዝምድና ንዝሓለፉ 3 ናይ 10 ዓመታት ብኸቢድ ጸገማት ክሓልፍ ተገዲዱ ጥራይ ዘይኮነውን ኣብ ህላው ክልቲኡ ህዝብታት ሰፍ ዘይብል በሰላ ገዲፉሉ ስለምንታይ ዝምድና ክልቲኡ ህዝብታት ኣብ ዝበፂሑ ብኸመይ ተበላሽዩ ጸኒሑ ብተሓታትነት ደረጃውን መን ይኽሕተት ዘለዎ ንዝብሉ ሕቶታት ታሪኽ ከም ታሪኽ ክምልሶ ምዃኑ ጥርጥር የሎን ስለዚ ድማ እዩ ኣብዚ ተሃዋሲ መድረኽ ኣብ ምፅብፃብ ከይተጎባእካ ንድሕሪት ከይጠመትካ ንስኻ ዝገበርካ ንስኻ ድማ ዝገበርካ ከይበልካ ዘለው ጸገማት ፔንዲን ኢሹስ ብምዕቡል ህዱእ ህዝባዊ ሰረት ብዘለዎን ንህዝቢ ፍታሕ ብዝህብን ክፍታሕ ዝጥለቦ እምበኣርከስ ኣወል ስዒድ ጽምዶ ዝቋንቁ ህዝባዊ ማዕበል ከበግስ እንከሎ ከም መምህር ኣብርሃ ተኽሉ ልፍዓተይ ተስፋ ናትናኤል ኣስመላሽ ስታሊን ወዲ ቢቶውን ካልኦት ደቂ ህዝቢ ትግራይን ዝኾኑ ጸለውቲ መንእስያት ክስዕብዎ ምዃኖም ኣጥዩ ይፈልጥ ነይሩ እዩ ይብል እቲ ምንታይ እዞም ደቂ ህዝቢ ትግራይ ዝኾኑ መንእስያት ንዓመታት ጽምዶ ዝብል ቋንቋ ክቃልሑ ስለ ዝጸንሑ ኩናት ክሳራ ጥራይ ክቡራት ይዋት ኩናት እኮ ትስንክል ትመውት ትስዋዕ ትማዛበል ብድሕሪኡ ኩናት ምስ ተወድእኻ ቁልሒሉ ዝርኤካ የለን ነዞም ክሳብዛ ሰዓት እዚኣ ብሰንኪ እዚ ዝሓለፈ ኩናት ዝተማዛበሉ መን ቁልሒልዎም ክቡራት ይዋት ወላ ሓደ ቁልሒ ዝበሎም ኣካል የለን መሳኪን ስንኩላን መን ቁልሒልዎም ወላ ሓደ ቁልሒ ዝበሎም ኣካል የለን ብክልቲኡ ወገን እየ ዝብል ዘለኹ ብክልቲኡ ወገን ብዘይ ኣፈላላይ ስዋኣትና ክሳብዛ ሰዓት እዚኣ እኮ መርዳእ ኣይተነገሩን ክቡራት ይዋት ስለዚ ንኹላህና ኩናት ጎዳኢ እዩ ስለዚ እዚ ጮራ ናይ ሰላም ክንድግፎ ይግበአና እዩ እዚ ናተይ ርእቶይ ካብ ፀርፍን ካብ ስኢልካ ተንኮልን ሕማቕ ነገራትን ወፂና ክንድግፍ ይግበአና እዩ ፖለቲካ ካ ተዓጻጻፊ ክቡራት ይዋት ከም ድሌቶም ክትዓጻጸፉ ንሪኦም ኣለና ትማሊ ንህልቂት ይዝምሩ ነይሮም ሕጂ ከዓ ንሰላም ስለዚ ንሰላም ጥራይ ዘዋፀና ንሰላም ክጉስጉሱን ከለው ጽቡቕ በቃ ንሰላም ሕሸና ንበል ጽምዶ ኣብ ምንታይ ኢሉ ይቕጽል ጽምዶ ኣብ ግጥም ማሕበራዊ ሚድያ ንቕሓት ህዝብታት ቀርኒ ኣፍሪቃ ምብራኽን ጽምዶ ኣብ ግትኣት ግጭትን ናዕብን ቀውስን ስለነባር ሰላም ዞባዊ ርግኣት
ጽምዶ ኣብ ምሕዋይ ዘይሓወይ ቁስልታትን ምሕጻብ ኣሉታዊ ሓድግታትን ጽምዶ ኣብ ቁጠባን ምምሕያሽ መነባብሮ ህዝብታት ቀርኒ ኣፍሪቃን ኣብ መደምደምታ ህዝብታት ቀርኒ ኣፍሪቃ ብዓብዪ ድማ ህዝብታት ኤርትራን ትግራይን ንዓሰርተታት ዓመታት ኣብ ዝቐጸለ ተጻቦዮም ጸኒሖም ከቢድ ዋጋ ኸፊሎም ከም ህዝቢ ድማ ኣደዳ ዕንወትን ስደትን ዘይበልበሰላ ኣእምሮን ወሪድዎም ኣብዚ ኣብ ዓለምና መሰረታዊ ናይ ሰላልፋ ለውጢ ንዕዘበሉ ዘለና መድረኽ ድማ ዝሓለፈ ይኣክል ኢሎም ኢድኒኢድ ተተሓሒዞም መጋረጃ ጽልእን ቅርሕንትን ዝቕንጥጥሉ እዋን እሞ መንእሰይ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ነዚ ሳሕቲ ዝኽሰት ዕድል ከየምልጦም ሳቮያ ብምባል ድፍኢት ወይ ሞመንቶም ክህብዎ ይግባእ ብምባል ይውድእ ስለዚ በጃኹም ንሰላምን ንፍቕርን ንጎስኩስ ኩናት ወልሓንቲ ትርጉም ዝበሃል የብሉን ኣብዚ ኣብ ደገ ኮይና ተሳወርና ከዓ ወልሓንቲ ፋይዳ የብሉን ኣይተደንግፀኩምን እታ ኣደ ኣብ በረኻ ዘላ ኣይተደንግፀኩምን እታ ትማዛበል ዘላ ኣደ ኤርትራ ከዓ ኣይተደንግፀኩምን ክቡራት ኣሕዋት ዘዝወለደቶም ናብ ኩናት እስኪ ይኣኽሎም ክንብል እቶም ሰራዊትና እኮ መሳኪን ትሕቲ ዕድመ እኮ እዮም ኩላህና ንፈልጦም ኢና እኮ ነርና ኢና እኮ ሰራዊት እኮ ነርና ኢና ኩላህና ኸመያት ሒዝካ ነርና ኢና ኩላህና ተወዚዕና ነርና ኢና ስለዚ ዕርፉ እስከ ክቡራት ኣሕዋት ንሶም ብፍላይ ኣብ ደገ ዘለናሲ ንሰላም ንዘምር እዞም ኣብ ደገ ትነብሩ ሓደ ክልተ ኣሕዋትና እኮ ገና ቫኬሽን ኢልኩም ከይድኩምሲ ቫኬሽንኩም ከይተወደ እቲ ዕረፍትኩም ከይተወደ እኮ ኢኹም ጸሊእና ኢልኩም ትመፁ ክልተኻ ሚእቲ ክፈሉ ተባሂልኩም ኣይከፍልኒ ንምንታይ እንዳደገፍኩም እንዳበልኩም ንኹይናት እንዳዘመርኩም እንከለኹም ስለዚ ፈተውቲ ነብሶም ኣይንኹን ክቡራት ኣሕዋት ንሰላምን ንፍቕርን ንዘምር በቃ ንሰላም ሕሸና ኣወል ስዒድ ንሰላም ዝምር ዘሎ ይኹን ንዘምር ንሕና ከዓ ሓቢርና እቲ ንኹይናት ዝዛረቦ ዳ ዓገብ ንበሎም ንቃወሞም እምበር በዛ ናይ ሰላም ኣነ ድግፈ ናውል በዛ ናይ ሰላም ድግፈ ሞተራ ኩሉ ወይ ይኹንከው ክሳብ መዓሲና ኸዳእሞ ክሳብ መዓሲና ንኣብነት ኣነ ሕጂ ከምፍና ንሰላም ዝምር ብላ ኣለኹ እንድሕር ኣወል ሰላም ሕሸና ብሰላም ኢና ክንነብር እንደሊ እንድሕር ኢሉ ኣነ ንምንታይ ክቃወም እኽእል ንሰላም ዝምር እንዳበልኩስ ከመይ ኢለ ኣነ ኣወል ክቃወም እኽእል ክቃወም ኣይክእልን ኣብ ፖለቲካ ንፅልእን ንኩናትን كزمر نقوله قلنا يقاوم أنا مخنياتهم هزبي بسلام يخنب برزدلي هزبي بسلام يخنب برزدلي سلازي أول سعيد كساب نسلام زمرة أنا يدقفه سلام ترى يزدلين قالوا الحين سلام ترى يزدلينا سلام زي تقص سلام زي تدلي نسلام بقى سلام كزارب كله سب تسأل على عزب لك حسب النحرها اللي خاخا بليس ورد أبتي عدمو كيرمو تتخصبو نحر كينات طعم نحر كينو ورد ابو كبرات حوات ناشي حواتنا يا ابو مساكين او كيناتنا بقلال علمي مولو زحلفو زلو سلازي يحلف الله منعهم كخبرات حوات اسكي يحلف الله ما تمسبات كساب معس تحت عدمه قالو سابو كساب معس كونغو غيرم كونغوم كمان زي قيرو خبرات حوات وتهدراتنا نفلطو ميناكو بسوا غيرم كيما با خلو نابتا دفع خيلم سلازي سلام حشانا ايدلناني هزب تقراون كومو سلام يزدليو سلام انقسانتين يزدليو كم زنسوم زبولو اندحر ناي بحق راديئت دي دخونه حاجز اندحر هاليو دما بإرترا خاطوم يدلى انا بإرترا خاطوم يدلي مس هزب تقراي طراي زيكونه كن مس هزب إثيوبيان سلام يزدلان مس هزب إثيوبيان سلام يزدلي مس هزب تقراي طراي زيكونس مس هزب إثيوبيا ولا مس كلهم بمولهم سلام يزدلي سلام حشانا مس كل عالم ملؤون سلام يزدلينا خبرات شوات بسلام نمبر نحناون بسلام عدنا خمدليتنا خنمالالس بسلام ناب عدنا خيدنا خننبر ريوندو سدتنا خماني حتصر خبرات شوات بسنكو كينات ودخينات بسنكي ديكتاتورات بسنكي اتوم حدا خلتن حلافنتهم ززارو تريو لهم عددا سدت كوينا عدنا سلام تزخون تنقبر عدنا زين نبر خبرات شوات وتدرنا يلو زقدده كاسب تزيهلو قفاتات تزيهلو عدنا زين نبر خبرات شوات ግን ሰላም ይወረደልናሞ እቱ ኩናት እንደህርታ አሊኻ ካብ ግፋው ድግፋኻ ዋ ግፋው ድግፋ ይቋርጽ ይኾን አድኖ ዒልንኾን ስለዚህ በሰላም አድና ንነብረሉ ጊዜም ጸልና ንብሙሉ ኣብ ስደት ዘሎ ናብ ዓዱ በሰላም ዝምለሰሉ ጊዜም ጸሉ
بحافة شاحت أرابي لكن زيناي أول سعيد زربا يدقفون فرعاني نسلام كساب الزمرة مالتي أبتنو كينات زمورو بتناي بوليتيكا قيل أنا يدقفني أبتناي سلام قدايقن يدقفي سلام يحشنا كبرات حوات اسكوبولو نابتي صوتا جيمز نبرنا يبعال أليكس نابو خبلكم أشحات جنزب يوريد خبرات حوات أشحات جنزب إذا زي بحال جنزب أنا بس حدا عم بس أبكمنت تصحفوا أنا خزاربكم كلهم فين تغيت ورقوا أشحات أنا بس يوم وريدهم حدا عم بس خندي واقو يتصحفوا لكم أبو تصحفوا أبكمنت فولتوا لكم أما $8 أما 300-400 دولار فين تغيت ورقوا أي تزاربكم أنا أبكمنت تصحفوا ስለዚህ በሚሊዮናት ኔሩ እትጾታ ለማዓንት ማለትዩ ብዙ ሆነ ግን ጃኒያስ ኤራቶ አሌክስ ሓውና ኣብዝ ቀጽልካ አሌክስ ሓውና ከሰዕራ ተስፋ ይገብር ማለትዩ በሐፈሻ ግን ጽቡቅ ጾታ ኔሩ ሬስፔክት ዘሎ ክልትዮም በሬስፔክት ተጻዊቶም ማለትዩ እቲ ጾታ ከመይ ኔሩ እስከ ሓቢርና እንራዩ ከም ዝናብ ዝንዘንብ ኔሩ በቃ ጊፍትታት ከም ዝናብ በሁለትዩ ወገን በወገን አሌክስ ሓውና ከምኡን በጃኒ ሓፍትና ማለትዩ እስከ ዘረባ ከይብዛሐልኩም ሓቢርና ንከታተል يقولي مجمرة مجمرة نفر يقول مشرف يقول مجمرة guys مجمرة Okay? Alam, let's go, bro. I see. Alam, thank you so much. Shankar, thank you so much. Yoni, thank you so much. Timing like knife under. Alam, thank you so much. Alam, thank you so much. Hana. Bro, የመጀመሪያ ገመ ሸር የለብንም ነበር ይብሩ ኦኬ እየመጡ ነው ጋይስ so much guys የመጀመሪያ ገመ ሸነፍ የለብንም ፕሊዝ ነበር ይብሩ የመጀመሪያ ገመ ሸነፍ ለብ let's go guys 46 ደቂቃ ነው የቀረን guys let's go አቤላ ብሩዳ ትችላለህ guys አለሚ ቲንክ ሶ ማች ወይኔ ነቨር ኤቨር የመጀመሪያ ጌም መሸነፍ የለብንም ወገን ሕወሓተይ ቲንክ ሶ ማች guys የመጀመሪያ ጌም ነቨር ኤቨር መሸነፍ የለብንም ጓል አሉላይ ቲንክ ሶ ማች የመጀመሪያ ጌም ነቨር የመጀመሪያ ጌም ነው ወገን ሚንግ ጋይስ እሺ አይ ቲንክ ዋት ስናይፕ ታይሚንግ ከራጨምሩ ኢትስ ኦኬ አዚቲ ቲንክ ሶ ማች ዋት ስናይፕ ታይሚንግ ላይ ስናይፕ ላይ ያረጋግጥ ታይሚንግ guys no oh god dude oh my god ay እሺ 1-0 ተጨርሷል በቃ ወገን አንዴ ተጨርሷል ቆይ ሐንሳብ ወዲ ጋይስ አመብካል አጌም ከሆነና ፕሊዝ ጀምረ 1-0 ለብለብ ሐንሳብ ብሮ ሐንሳብ ጌም ተጨርሷል እኮ ወገን አንዴ ቆዩ እንታዘው ፈርስት ጊፍት ላይ እንዳሰጡ እሺ ጋይስ ፈርስት ጊፍት ላይ እንዳትስጡ ፈርስት ላይ እንዳትሰጡ ጋይስ አንዴ ሐንሳብ ጽልሑ ብማረን ሎ ሐንሳብ ምን አብዝ ከይትልኩ ምንም ነገር ከይትልኩ ሐንሳብ ኤልዳ ወይት ሲዲ ወይኒ አና በማርያም አንዴ ቆዩ
ፈርስት ላይ አትስጦሽ እንትን ላይ ስፒድ ላይ ይሻላል ስፒድ ቻሌንጅ ላይ እንዋጋ በለው guys tap parbu لب حنسب صنح برود حنسب اوكي اب تاع شنو خنقبر ان حنسب صنح لب ويت حنسب ويت جايز ይሄን ካሸነፍናት አንድ እድል አለን ወገኖቼ እዚያ ተስዒርና ይሓድ ዕድል አለና ፕሊዝ ወይት ጋይስ ወይት ትሪፕል ያ ወላሂ ዩኒ ቴንክ ዩ ሶ ማች ወይት አይታየም እኔ ማልታያችሁ ወገን ወይት አንዴ ጆን ወይት ፕሊዝ ወይት አንዴ ቆይ በማለት አንዴ ቆይ ሁላችሁ አዲስና የት ነበርሽ ኦኬ ጋይስ ሁለት ጋላክሲ guys. Oh my god. Maybe I love you guys. I love you guys. Oh my god. Oh my god.
ንግስት ነው ያደረጋችሁኝ እግዚአብሔር አነግታችሁ አግዛችሁኛል መቤቴ ንግስት ነው ያደረጋችሁኝ በኢየሱስ ስም ጋይስ Oh my god. Oh my god. ጃኒ እንኳን ደስ አለሽ በቃ Thank you bro. Thank you. አረበይኔ Oh my god. ስለዚህ ክቡራት ተኸታተልተይ ናይ ሎማዓንቲ መደበይ ከምዚ እዩ ዝመስል ነይሩ ብኻልእ ትሕሶ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ቻው